وتحسبهم أيقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال وكلبهم باسط ذراعيه بالوصيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا۔ او تو گمان کنئے آیاں کہ آگاہ انت و حقیقتا آ واب انت۔ و ما آیاں لیٹینیں راستیں گورا و چپیں گورا۔ و آنی کچکا چیر گپتگ انت وتی دوئیں دست دروازگ ءِ دپا۔ اگاں تو سرک بجنئے و بچارئے آیاں، گڑا تو پشتا تاب دیئے و تچئے، وتی دل پر بیت چہ آنی ترسا۔ ہنچو گوشنت کہ آ واب اتنت، بلے آنی چم پچ اتنت۔ پمشا اگاں گندوکیا آیاں بدیتیں، آئیا ہمے گمان کت کہ آگاہاں، بلے حقیقتا واب اتنت۔ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما گوشیت کہ اصحاب کہف ءِ بزاں غار والیانی لیٹینگ ءِ راستیں و چپیں گورا اے انتظام اللہ پاک ءَ پمشا کو تاکہ زمین ءِ ہاک آنی جسماں موارت و ختم مکنت۔ تفسیر ابن کثیر۔ و آنی کچک ءِ دروازگ ءِ دپا واب کنگ ءِ انتظام اللہ پاک ءَ پمشا کت تاکہ ہر کس آنی گورا آنی کرا اتک مکن و آیاں نقصان دات مکنت۔